وهنا سأصمت قليلا يا أصدقائي. شوفوا ملا منظر من فوق، يا سلام. وكيف لا أن أفتخر بأني مغربي، وكيف لا وكيف لا، يا سلام. ما هذا المشهد؟ إنك في المغرب وليس في أوروبا يا أصدقاء. الأيقونة، ومازال مازال مازال نجاح قادم إن شاء الله. كذلك كما تشوفوا أصدقائي ملعب ابن بطوطة طنجة، تجربة الإضاءة في وسط الملعب في سرعة فائقة قاعدين يخدموا فيه في استعداد. سيداتي آنساتي سادتي، أينما كنتم طابت أوقاتكم، مرحبا بكم. أيقونة واحدة أخرى بإفريقيا يا إخواني، شوفوا شوفوا. مساء الفل للناس الكل ليلة. سيداتي آنساتي سادتي، أينما كنتم طابت أوقاتكم، مرحبا. خويا، المغرب ديما مغرب، terrain واعر، terrain زوين. لا، بكيت انا فاش شفت، ياك كي حالك كانت. بكيت أنا فاش شفت ال terrain. إخواني، لازمنا نكونوا فخورين وضد أي عدو للنجاح، ضد أي إنسان ما يحبش المغرب تكون ناجحة. ونحن لهنا باش نفرحوا بأي إنجاز عملته المغرب، وديما قدام إن شاء الله. وجاي الدور للناس اللي مازالت ماهيش معناها ماخذة حقها في هذا التطور. راهو المغرب ماشي ويتحسن أصدقائي، وأي منطقة في المغرب راهو باش يجيكم الدور، غير اصبروا شوية علينا، اصبروا علينا شوية. أنا نتكلم زعما تابع الحكومة. قال لك الرئيس الحكومة أخنوش السبيطارات باش يوليو كيما الكلينيكات. قال لك باش عرفت لي الانتخابات جايين. تنتفرج وتنبكي في. انا راه فاش شتي، انا راه دمعت بالفخر. والله راه تحفة فنيه، بحال راه ما كاينش. يلا المال اول اقوى terrain. انا بعدا شفت terrain خيالي، عرفتي الفرجة خياليه. انا عجبني بعدا ال terrain بحال تاع اوروبا. والمغرب راه مغرب، راه ديالنا المغرب. في طنجة يعثر المرء على كل ما يرغب، فيها أجزاء من نيويورك وباريس وإسبانيا. هي مدينة مدت نفسها كثيرا لتلتصق بإسبانيا ولتنتهي بها إفريقيا وتبدأ من هناك أوروبا. إنها نقطة تماس بين عالمين، الخارج منها يودع إفريقيا والداخل إليها يودع أوروبا. اللي ما عجبوش الحال يبدل البلاد. تحياتي الرجال. هذا الواحد قال لي في الكومنتات، قال لي برا شوف خدمة اخدمها. ها باش نجاوبك اخي العزيز. اللهم نجيبوها على كتابنا حلالا طيبونا. جلس في راس الدرب، دبر عليا الوالده ولا دبر عليا الخوادريه، وحايد عليا، حايد حايد، خلينا نخدم على راسي. يشجعوا فينا كان قلوب الطيب، قلوبهم بيضة. تحية لكم. تأش من ايران ولا امريكا تشوف لك النووي ديال بصح. بوريدة. شكرا على تلك الأيام التي لا تنسى، شكرا على كل قطرة عرق سالت تعبا وحبا. ذي ملعب مولاي عبد الله، شوفوا كيفاش بدا. شوفوا شوفوا. شكرا للايادي اللي خدمته بالحق، ايقونة ناس مغاربة معناها خدموه، استفادوا الاسر المرغبيه، الخدام مغاربة معناها استفادوا من البناء هذا. الوفاء، شكرا على الكثير. يا لها من أيام قاسية، ويا لها من نهاية صعبة، ويا له من يوم. شفتوا كيفاش بداوه من الصفر، شوفوا من بعد كيفاش باش يولي الاخر. هاكم تشوفوا، مش لوحة فنية، مش ايقونة، مش حاجة نفتخروا بها. حكيمي ballon d'or. يستاهل. اللي مرضي الوالدين ديما ناجح في حياته، ما عمره يخسر. أشرف حكيمي. رغم اللي ان التصويت ما يصيرش من الناس، معناها التصويت نتاع ال ballon d'or يصير من الصحفيين ويصير من هيئات مختصة. للاسف كان جاء التصويت بيد الناس المشجعين راهو هزها اشرف حكيمي. اسمع تزيري. هذا الصاد بالذكاء الاصطناعي ما يكملش في ديسمبر عليك مسكين يبان. سكوت سكوت سكوت. سكوت سكوت سكوت. سكوت، جات الملوك ملوك. قتل الملوك ملوك ملوك. هاكا كمل. ريتو كيفاش ملعب البريد او ملعب مولاي الحسن. سيداتي آنساتي سادتي، أينما كنتم طابت أوقاتكم، مرحبا بكم. مساء الفل للناس الكل. ملعب مولاي الحسن في الرباط، شوفوا الأشغال تقريبا اكتملت يا أصدقائي. ملعب مراكش. نتمناو. من هذا المنبر هذوك les influenceurs اللي مشاو شافوا ال terrain يمشيو يشوفوا الحوز بالرجوع. كنتمناو يديروا هذه المبادرة هذه ويمشيو يشوفوا الحوز، باش انا نشوف terrain مصايب كان بنادم باقي ما لاقيش فين ينعس، بنادم تيبكي باش ينعس، بنادم باقي تيقلب على الماء على الضو، تيبكي على الماكلة. Terrain بالرجوع. شوف انا قلت اكيد فما ناس مازالت مستحقه المساعدة من ناس الحوز، ان شاء الله صوتهم يوصل، وان شاء الله الحكومة تقف معاهم وتكمل لهم تبني لهم ديارهم. 90% من الناس الحوز بناو لهم وعطاهم تعويض. كما تعرفوا جاية الشتاء. اسمعوا الجزائري هذا ايش بيقول. ما فهمتش هذا مول الموطور لابس تريكو تاع المغرب في الجزائر، لابس تريكو تاع المغرب. انا والله ما فهمت المغرب. المغرب عقده عقدتهم المغرب. Maroco. حتى المغرب ما يعرفوش ينطقوها بالصحيح، المغرب. والله ما فهمت، اقسم بالله ما نلبس تريكوهم لو كان. سبب كره الجيران للمملكة المغربية الشريفة. Marruecos. Morocco. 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 Lovely, lovely country. كريستيانو رونالدو قال لك lovely country. تبعه يبيع الحشيش يتبعك، يبيع الغابرة يتبعك، طلع الحراقه يتبعك، تخدم فقيه يتبعك، نجار يتبعك. تخدم فقيه يتبعوك، تخدم نجار يتبعوك، اسمع. سمسار يتبعك، المهم اللي خدمت، المهم اللي تخدم في الانترنت يتبع، المهم تابعه. انها هنا قاعدون. إنها هنا قاعدون. No. جيتي بفازة دبرتي النمرة. فما ناس حياتهم كاملة ساقيهم طابت باش يدبروا نمرة متاع قاورية تصوفيهم وما دبروا. انا علاش عجبتني المغرب؟ علاش انا تهضروا لي على المغرب وما المروك؟ انا اختي العزيزة المغرب انا ما عندي ما دخلني حبيبتي في السياسة، انا ما عندي ما راح لي في السياسة. علاش هما ما يخلطوش؟ نقول لهم جزائرية يقول لك اوه مرحبا مرحبا يا لاله، يقولوا لي شو سمعي الزليج وتيا وجزائري ابدا. سمعت اشغال الجزائرية. المهم هذا غير مستشفى بن سينا في الرباط. ما عندنا ما دخلنا في السياسة، ما عندنا ما رحنا في السياسة. OK انا انسانه جاية نحوس في هذه البلاد، بلاد سياحية، انا نمثل الجزائر وهما يمثلوا بلادهم. قال لك بعد ما منعوني الورثة من حرث البلاد انا باش نجاهم. وانا عمي تبونا المغرب، شوف الله يبارك كي راه داير المغرب. شوف راه ملي كنقولوا المغرب زوين راه زوين، ما كنكذبوش، هذه هي الحقيقة عمي تبون. شوف الله يبارك، شوف كحال المغرب هارب على بلادك وبزاف، باقي خصك تخدم بلادك، ماشي يمكن تقارن بلادك مع المروك. شوف الله يبارك، شوف هذه امريكانا جدك، هذه ماهيش المروك هذه. حوس بلادك كلها عمي تبون، ما تلقاش مكان واحد بحال ما هكا. انا عمي شنقريحانه كحال، شوف الله يبارك. شوف والله غير تحسب روحك راك في امريكا. شوف النقل كيفاش داير ما شاء الله، شوف الله يبارك، شوف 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 محمد السادس. بالنسبة للناس اللي تنتقد تقول معناها المغرب مازال فيه حاجات ناقصة، راهو باش نقول لكم كلمتين خفيف نظاف. الناس normalement تحمد ربي غير على البنية التحتية وعلى النظافة. فما دول ما فيهمش نظافة تحتقرها نظافة نتاع البلاد والبنية التحتية. كيفاش خدم بلادو السي تبون، شوف الله يحفظو لينا والله يعطيه صحيحته. شوف ما شاء الله المغرب كيفاش جاي. الجزائري قال للملك الله يحفظه لينا ويعطيه صحيحته. ما عمرك تحاول تنظف شي زريبه، المجهود ديالك غادي يضيع، غادي توسخ حالتك وغتقلق البهيم. باش شفتي شي واحد راكب على شي قصبه قول له مبروك العود، هني راسك. والفاهم يفهم. شوفوا زياش ولا بلاش، لماذا المغرب وليس هولندا؟ Because my heart told me to choose for Morocco. برجولية المنتخب المغربي من غير زياش بحال والو أصدقائي. وفوزي القجاع رئيس الجامعة المغربية كان قاسي جدا في الكلام متاعه أمام الصحافة، كيفاش معناه حكى على زياش، ما عجبتنيش الكلام، كيفاش normalement تقعد حاجة سرية ويتجاوزوا المشاكل ويتعداو هالمشاكل. كلكم اكتبوا اللوطة زياش ولا بلاش. قال له إذا كانت عندك أمنية واحدة ماذا تتمنى؟ والإجابة متاع سعد صفاء كانت ملائمة مناسبة تماما. One wish, and think about it. C'est pas I wish for happiness, I wish for love. Specific. One wish. One wish. Think about it. Freedom to Palestine. Wow. ناس أصدقائي، هذه في تونس كانت الفيديو. بعد ما تعرفوا شنو صار في تونس، إسرائيل هاجمت الأسطول الصمود، وذي ظهور غواصات جزائرية ضخمة بالقرب من سواحل تونس. أصدقائي، أول حاجة حروا أنفسنا من برش حاجات غالطين نعمل فيهم. إن تنصروا الله ينصركم. المهم هذا كلب أصدقائي sauva وخرج من المغرب، بريطانية، سائحة بريطانية. شوفوا الكلب هذا قاعد يتبع فيها تقريبا 80 كيلومتر. المهم واحد فينا خرج على الأقل. We were doing a bikepacking trip through Morocco. She just trotted over to us. We just gave her a pat and said hello. Hello. And then she just kept on following us. Yeah, dog came with us. She ran a total of 80K on that first day. And she's been running with us. She ripped her feet up pretty bad and just didn't want to get back up from taking a break. We were in the middle of the desert at that point. We were like, "Okay, we can't just leave her here." We had to help her to keep going. So when we put the socks on, she just got up and لبسوها تقاشر في رجليها باش تكمل معاهم. carried on. Vamos. Vamos. Because she was so friendly, we were like, "Is she someone's dog?" But we spoke to lots of people and they've said, No, she's a شوفوا بعد 4 شهور جابوها لبريطانيا، شوفوا كيفاش ولات. She just brings a lot of happiness. She really just fits into our life. حياة الرفاهية بدلتها، ولت مزيانة، حتى مزين زيانت. هذا الخبر اللي داير قاعد يدور تو في الفيسبوك على الكلبة هذه اللي sauvée. ان شاء الله نسوفيو حتى نحن اصدقائي. تحيه لكم اللي تفرجتوا لاخر فيديو، ان شاء الله تكون عجبتكم الفيديو. Peace and love.